Studio 5, an Islamic record label. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله صلوا عليه وآله مبارك کو کہ ختم المرسلین آئے مبارک صد مبارک بانیے دین مبین آئے مبارک ہو کہ دنیا میں شہ دنیا دیا آئے چراغ تور آئے زینت عرش بری آئے اے حسن ذات دینے کے لیے ذوق یقین آئے مبارک ہر جہاں کو رحمت للعالمین آئے صد مبارک بانیے دین مبین آئے لگا جس میں فدا لگا قلب فدا لگا روح فدا میرے آقا لگا جس میں فدا لگا قلب فدا لگا روح فدا میرے آقا لگا جس میں فدا لگا قلب فدا لگا روح فدا میرے آقا لگا جس میں فدا لگا قلب فدا لگا روح فدا میرے آقا لگا روح فدا میرے آقا درو دیوار تیبا کے خوشی سے جگمگاتے ہیں فضائے رقص کرتی ہیں پرندے چہچہاتے ہیں ملائک حور و غلمارا ہمیں آنکھیں بچھاتے ہیں کہ سلطان زمانہ دہر میں تشریف لاتے ہیں جبین آسمان جھکتی ہوئی سوئے زمین آئے مبارک ہر جہاں کو رحمت للعالمین آئے مبارک اہل ایمان کو کہ ختم المرسلین آئے مبارک صد مبارک بانیے دین مبین آئے بیدا سے آگے ہے مقام ان کا کلام اللہ کی تفسیر ہے گویا کلام ان کا حیات جاویدا دیتا ہے دنیا کو پیام ان کا جانتا ہے کس قدر پیارا ہے نام ان کا گناہ گارو نہ گھبراؤ شفیع المذنبین آئے مبارک ہر جگہ کو رحمت للعالمین آئے مرحبا یا مصطفیٰ صد مبارک بانیے دین مبین آئے دو عالم کے دلوں کو
जमाल उनका, ये जान उनकी ये दिल उनका, है दीन उनका कमाल उनका, ये दिन उनका चराग उनके फिराक उनका विसाल उनका, गुलामे कम तरी वासिफ अले को है ख्याल उनका, मुहम्मद की गुलामी में कुलूबिल आशिकियाए, मुबारक हर जगह को रहमत लिल आलमियाए। या मुस्तफा सदमर गवा, या मुस्तफा सदमर गवा, या मुस्तफा सदमर मोरे सनिया, या मुस्तफा सदमर गवा, या मुस्तफा सदमर गवा, या मुस्तफा सदमर गवा।